بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں حجاب زہرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Video شروع کرݨ توں پہلے جئیں جئیں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ویورز، اڄ فری ہامی، ٻہوں زیادہ بور تھئی ٻیٹھی ہامی تے حیدر آکھیا چلو توں تے میں رل مل تے اڄ چاول پکیندے سے۔ سبزی تاں میں پہلے کپ گھدی ہامی، اے مرچاں راہندیاں پئین، اے ٹماٹر وصل وی کپے لاتھن۔ تے باقی اے چکن ہے، امی نے او کیا کیتا اینکوں، کیا سݙیندے پتہ نہیں، ڳلا رکھیے۔ تے باقی حیدر پکیسی اڄ چاول، میں اوندے نال کھڑی ہاں، اوکوں نال دے نال ݙسیساں۔ تے قسمت ماری اڄ ساݙی ٹائم تے گیس وی آئی کھڑی، جلدی جلدی ساݙا سامان تاں ریڈی تھیا کھڑے، اساں چاول پکا گھنوں۔ تے ساݙے نال نال رہوائے، اڄ دی ویڈیو سکپ بالکل نہ کرے، کیونکہ اڄ دی ویڈیو حیدر تے میں بݨیندے پئے سے۔ تے حیدر تے میں ہی بݨیندے پئے سے، جو چاول حیدر بݨیسی تے ویڈیو حیدر دی میں بݨیساں۔ ݙیکھدے سے حیدر دے ہتھ دے بݨے ہوئے چاول کیویں ہن۔ تے میکوں اڄ خوشی ایندی بی بی the تھئی کھڑی، اڄ ٹائم تے آئی کھڑے، پورے 5 وڄے اڄ ٹھکا تھئی ہے۔ نہ تے اڳے پچھے ݙیکھو، ساری ݙیہاڑ ٻہہ ٻہہ تے تھک ویندے، بکھا مر ونڄے، سلنڈر بھرو، جیڑھا کجھ کرو، اے نہیں آندی۔ سارے محلے اچ ایندا عذاب ہے، اڳے پچھے ہر جا تے ٹھیک ہوندی ہے۔ تے ویورز، میں حیدر کوں اے پتیلا واندا کر تے ݙیواں، ہیں حیدر؟ پتیلا واندا کر تے ݙیواں۔ اللہ گگو بݨیا کھڑی۔ اچھا، اے حیدر کوں پتیلا واندا کر تے ݙیوݨے، مطلب فارغ کر تے اینکوں۔ گوشت ہیندا کڈھ تے کئی ٻئے برتن اچ پیندی ہاں تے ولا حیدر اپݨی کوکنگ شروع کریسی۔ باقی جیویں کرݨا ہوسی، اونکوں گوشت بھاندا نہیں، او آہدے صرف آلو آلے ہوون۔ تے امی آکھے ذری ہک وچ ایہو سٹائے، گوشت ہی سٹائے چا۔ تے چاول کیویں پسایا ہئی؟ میں تیرے کوں شرم آندی ہے، میں ہلے سکنا، کھڑا رہساں۔ ویڈیو بے شک توں بݨا کھڑی۔ تے میں جلدی جلدی اے ٻئے برتن اچ پا گھناں تے فون رکھیندی پئی، اتھے ہی ملدے سے فارغ کرݨ دے بعد۔ مسالہ رکھ ݙتے ایندے وچ تے آلو اے لاتھن، اے کٹورا فارغ کر تے ایندے وچ گوشت پا تے فریج وچ رکھیندے سے۔ حیدر ذری تاں سٹو چا وچ کو، اے ہیندا آواز کینا نکلدی، ایندی کتھوں نکلدی ہے آواز، اینکوں شرم آندی ہے۔ بس ٹھیک ہے، ہݨ کھڑ میں آندی پئی، دو ݙینہہ اینکوں فریج وچ اوݙے ݙیکھ، بدتمیز تلے میٹھی کھڑی، ہݨ اینکوں ڈسٹ بین وچ سٹݨا پوسی۔ گوشت رکھ ݙتے میں اتھاں تے ویندی آں حیدر کوں پتیلا دھو تے ݙیندی آں۔ واہ، میرا بھرا تاں پتیلا آپ دھوتی کھڑے۔ ماشاءاللہ۔ ایݙوں اے سویر دا چلدا پئے، ہیٹ نہ تھیسی پورے گھر دے وچ۔ پتیلے دھوتی پئے، ماشاءاللہ۔ ہݨ میں ونڄاں، تیرا اپݨا کم ہے، میرا تاں کوئی کم کائنی۔ واہ، کم کریندے نال وڳڑیندا وی ہے۔ صفائیاں تاں والی میکوں کرݨیاں پوسن، اینکوں کھڑ دھو ݙیواں، صاف کین دھوتا لاتا۔ ہک دھوتا ہی کینسی۔ ہک توں فون پکڑ تے میں دھویندی ہاں۔ ہتھ سنے نہیں دے۔ اچھا، میں وی بس کیمرہ رکھ تے اینکوں دھو تے ولا تہاکوں ݙکھیندی ہاں۔ چمچ تاں میں اینکوں دھو ݙتے نے تے چاول حالی تک پسائے کینسی۔ اے وی میرا کم ہے، میں نال نہ کھڑاں تاں تیرے کولوں تھیوݨا ہی نہیں کم۔ ہاں، ہک منٹ۔ نہ تے ٻیا کون پکا تے کھویندے تیکوں؟ حیدر صاحب نے مسالہ سٹ ݙتے۔ ہاں، اللہ وی بعد وچ کھڑی جو میرا کم نال جلدی جلدی کر۔ اے چاول پساوݨے میں، اینکوں دھو تے رکھݨے۔ میں تاں آکھے میں آنجن سٹے۔ ایݙوں حیدر آکھے چاول میں آپ دھویندا تے توں جلدی جلدی میکوں ساویاں مرچاں کپ ݙے۔ میں جلدی جلدی ساویاں مرچاں اینکوں کپ ݙیواں۔ ولا میں ویندی آں، ایویں اپݨا کم کریسی کھڑا۔ حیدر، اے دھووݨ ݙے آں۔ حیدر، کھڑے دھووݨ ݙے آں، اے کی مٹی لڳی ہوئی ہے، توں ہٹ۔ بیٹری وی ختم تھیوݨ والی ہے فون دی۔ ہک ہتھ نال ولاگ، ویڈیو تے ہوندے نال سارے کم۔ ہک منٹ، میں دھو گھناں۔ نمک چکھ ݙیواں۔ ہیں؟ پورا۔ ہیں؟ تیرے ہتھ تلے ہن، ودے تلے ہن۔ چائنا نمک وی زیادہ سٹی کھڑے۔ چلو ݙیکھدے سے اڄ پکدے کیویں مزہ۔ ہک گند کیویں کیتی کھڑے ڄݨ میں تاں سارا کم کر گھنداں، آپ کر گھنداں، میکوں سارا کم آ ویندے۔ کوئی نہ آوے میݙے نال، کوئی نہ کھڑے۔ میں ہوں ویلے ہٹ ڳئی ہمی، ہݨ آپ کریندا کھڑا ہئی تے پکیندا کھڑا ہئی۔ ہݨ میں بس ہوں ویلے آساں جیں ویلے ولا پکیا کھڑا ہوسی، ایندی فائنل لک۔ جیں ویلے اساں پکیندے سے توں کہیں نہیں دٻیندا۔ ہݨ ولا شرموں شرمیان دے نکے۔ استغفر اللہ۔ چلو ماشاءاللہ، صفائیاں اتنی دیاں بہن اڄ ویڈیو جو بݨدی پئی ہے سا۔ استغفر اللہ، اتنا وݙے وݙے کور کئی بݨے دے۔ ڈیلی میں گھر دیاں صفائیاں کریناں، میں تاں توتلی تھئی کھڑیا ذرا۔